الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، وبعد. السلام عليكم ورحمة الله وبركاته. بدو السلام أو من ملك أنفل نور الهدى تي في سانفلالا أن نور الهدى كلام بلون سانفلالا أني تي في ورو سانف إنا فو نيتغا فنكاتي إنا فو سيسا واني تي في بشرو تي في أمبو كلين كلين نبلا جلين فو أمي ما سبح الله سبحانه وتعالى دلي ألاك دوني نفمان دي أنو بلا جلين ما أتمنين كو فيني أنسيلي يانا عربو كان سجن دين كلاني كنكا نمينا كان سجدا بسبا أني كنونتوناي أنا سجدا بسبا أني شيغينا ولاندا تمنينا أوكم كرا شدا كيلي فتحة سانفة نانيا فتحة ما فون سبا أنيا يراولا كفو شدا بكي أسانفة بكي دوم ما فون سانفة nga walanda anku me bonda me kono ku shida bonda me ku me talike fatha de lam nala sona ma bi anya ira lo ka fanga bi walanda amina oke do mama fin we ka ira lo ka fo shida no e shada ya amse ke fana e do mama fin o san fin no e ka harfu gelea harfu bochugo abu a photo ka gelea abike fatha ma fin na amina ira lo bi fana ka be ke ضمما فهم فنانا نالسونا ما إن شاء الله تعالى أما لدلالة كفهم يدي أم بلا جلما بي والاندالا أما ضمما سبين كادام نينافو أو بو تو ثو فغنا بلا يولا كامسروك شدة كابسا فينا فانياك أبتا سالة تغامنا نالسونا ما إن شاء الله أنيا دون سبينو كوننا كاداكا أوكونا بي ضمما دون كبا وأبا عربو كان سيغني دون بلا جلما فنا دون أهان يراولا كافو yano yahuthu yahuthu dongo ira nyabala shida be min sanfe ode ye thai dongo ama ye kafo safle dongo ne thai amina ni shida ka shida bla sanfe kuma le dunai dongo ama le ke clairement ne shida dongo ama munkala ambe doma bla sanfe ni mina fo su me antiseka fo me otugola amseka fendo tuwa ala amseka fendo tuwa ala doron misala bol maka fendo bla kofe ina fangana ni wawe waw fleni amseka ke wasu wasu nyebala ina fo ya na fleni ya husu don ni domai shidare fana be saun sanfe falla ta ku ye fatay maybe anfla na ambe doma de konana anfana yirawla ka fo shida toujours aller fanyi sabatigi de na biga arab kan singin den sanfe abeke arab kan singin den sanfe muna wala saka gelaya ni ale semeni sanfe de riba gela ni ma gela dron fen fo chugo bebe chen ibolo arab kan na watuma de la ba korofana yelema la nyine mi ato soro wala ni fana ye doma ma fanyi amsika nani fan wara fana misala buluma amna ni tai donc ni ta seven ka shida bla san fe ka soro ka doma bla san fe na kele tu me te se ka fam ya ola figa fando tugo ala ina fam se gana ni fai ka fatu wala donc absna te ka ke fatu fatu abeke fatu am saka nan misala wara fanay amina ni fire donc ka shidda bla fa san fi yete fala donc ne fa fa me amin misala wara ambe harfu do to gala wala sa akalan to go bi se ganya ko duma amma kisan amma sabu amina ni kai donc ambe ka ketan nyawala donc kafa kaffa dongo wala bike kaffa kaffa wala amma Allah ta'ala dili ala kaffa ma di ambela jelema wala anga bi wala nda abena ke jumeka odeye shidai shidda do mama kada kan fata ma ke katema anga kala nyu mfe ako yahuthu ya husu ya fata de be ale sanfe oda ta wala ko ya حاون دوما دي بقى سنفرا تو اكرا حوي يا حو الثو ثو من فلانيه دوما دي بقى سنف ما شدا بقى سنف يا حثو يا حثو ما كلام كو يا حثو يا حثو منا كا
كذا شده بالعلماء فهو يحث يود يود نبالا يا شده لسان في و شده س يا و مد شده بالسان بالعلماء فهو يود يود انت فهو يود يود انت فهو تنفان فهو يود يود دونك دو من فلاني او دي بغليا اما فو يشد يشد دو او دي بغليا كدا كان منا شد فلان على لسان في ضم فانا ري با سان في يشد يا قص يا قص انت فو يا قص yaqusu kadaka muna shidda bian donc fanga shiddan kalande wala ma fo yaqusu wala sun ale be gela donc gelan fana ibe tan don de ka san fe yaqus qusu yaqusu ya firru donc rumi fana flane shidda ba ale de san fe wala ale de be gela ya firru ya عزو يا عزو زو من فنفلاني اتقو شده بك على دي سانف دونك مثلا فنانام تو كاجيرا ولا كافو هنا فو حرف دو دي بينو نو كنا او حرف نيفتا كو شده ببلا سانف اوت عرب كان سين دو منانا تو تو ني شده كون كرام ني سانف بيسا كالا حرف دو كنا ني حرف دو ما كا كون اي بيسا كالا ني تو كان نامي كو مثلا دي فتحه بيسا كواني وكسره عرب بيسا كواني والضمه فنا بيسا كواني دونغو يانو نيبالا دوما دي كوناني يا حثو مي يانو انيا كي كسرا دي كوناني يا فرض دونغ اكو يا قط يا قط يا قط منام فو يا قط كدا كان منا شدا وبتوسن في يا قط يا دل يا دل منام فو يا دل فانو يا دل أني لو جل أكذا كان شدة بيلو سانف. يا شوكو يا شوكو دانكو أني كو أنيو جل أكذا كان منا شدة باسانف. يا شوكو أنت فو يا شوكو. يا تيمو يانغان يورن جوشي ولا سان يانغان مكانا نادو ألا. ألا من نو تغابو يكوم أنيو لوم بسلا أوكي كبان. أمبولو تغابو أنا تا awa walanda nyanga maubulu dongo ako yatimu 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 min flani shida de basanfe ora tama fo yatimu fo yatimu yamunu yamunu monanyi ndu gele kadaka shida basanfe يحب يحب منا ان يبو غلا كذا كشد با سانف دونك ما الله تعالى دي لا كان فهمي دي امبرا جليما اما بي ولاندا اكو ميغا كشدكا شد دي كعرب كان سكن الدين كافو تشو غلا ني شد بلا لا عرب كان سكن الدين فين فين سانف يبا فو تشو يبو غلا دونك ابسك بلا فتا سانف انا فانيو يكتمي donc bi wala na fana na anya na ka ye ka fo abisega ke doma fana sanfe donc amisega na shinkeli ya husu ya waddu ya shuddu ya usu ya firru ya izzu ya qittu ya dullu ya shuqu يا تيم يا من يحب ايوا الحمد لله ام بلا جلنفو مهما بنور الهدى كلام بلون سانف مالك ون مالك وكا يرجى ان يرسل ام الله تعالى دلا لك ان اجدد ان فمنا لك بركه دون نوك دون تعالى لك هر شمانك ان بلا جلين ولا نندكون يا ان بي ولا ناي نوكم كبولي عربو كان سكن دينكا أنا سيدا بسبا أني كونونتوناي إن شاء الله تعالى أما الله تعالى دلالك سيدا ورأينا والسلام عليكم ورحمة الله وبركاته.